جن فرمايو ته صحابي سڳورا جيڪڏهن انهي درود شريف کي وڌائينين ته الله تبارڪ و تعالي توکي اڃا وڌائيندو. آخر هلندي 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 انهي صحابي سنواري چيو ته سائين جيڪڏهن مان سڄو ڏينهن توهان محبوب جي مٿان درود شريف پڙهان ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم فرمايس ته پوء تون الله تبارڪ و تعالي کان ڪا شيء گهرجانء نه. سائين ڇو؟ انهي درود شريف جي برڪت جي ڪري الله تبارڪ و تعالي توکي سڀ ڪجهه عطا ڪندو. پوء جيڪو به ماڻهو چوي ته مان. قيامت ۾ محبوب مصطفيٰ سائينء جي ڀر ۾ هجان، اهو منهنجي محبوب تي درود شريف گهڻو پڙهي. يا جيڪو ماڻهو پريشان رهي ٿو، اهو محبوب مصطفيٰ ڪريم صلي الله عليه واٰله وسلم جي مٿان گهڻي کان گهڻو ڪثرت سان درود شريف پڙهي، ان شاء الله العزيز ان جا سڀ غم لهي ويندا. سڀ جو سڀ ڪم ان جا الله تبارڪ وتعاليٰ انهيء درود جي برڪت جي ڪري آسان فرمائيندو. بهرحال تمام قيمتي شعر ٿورو توجه. صلوات سونهاري ورد ڪجي، صلوات سان راحت رسندي آ، صلوات سونهاري ورد ڪجي، صلوات سان راحت رسندي آ، الله جي رحمت پڙهندڙ تي، الله جي رحمت پڙهندڙ تي پئي بارش وانگر وسندي آ. صلوات سونهاري ورد ڪجي، صلوات سان راحت رسندي آ. هي آهي عمل رب کي پيارو، جيڪو به وٺي ٿو هي چارو. دل جي ڪنن سان ٻڌو انشاء الله توهان جا ٻيڙا پار ٿيندا. جيڪو به ماڻهو غمزده آهي اهو محبوب مصطفيٰ تي درود شريف پڙهي الله تعالي انهي درود جي برڪت جي ڪري انهي جا سڀ غم لاهي ڇڏيندو سڀ ڪم آسان ڪري ڇڏيندو. هي آهي عمل رب کي پيارو، جيڪو به وٺي ٿو هي چارو. الله جي خاص عنايت سان، الله جي خاص عنايت سان، هر آس انهيء جي اگهندي آ. الله جي رحمت پڙهندڙ تي پئي بارش وانگي وسندي آ. صلوات سونهاري ورد ڪجي، صلوات سان راحت رسندي آ. هي درد غمن جي دوا آهي، رب لحظي ۾ ٿو ڏک لاهي. ست چئو سبحان الله. هي درد غمن جي دوا آهي، رب لحظي ۾ ٿو ڏک لاهي. هي ورد وظيفو آ اهڙو، دل خوب خوشيون پئي وٺندي آ. الله جي رحمت پڙهندڙ تي پئي بارش وانگي وسندي آ. صلوات سونهاري ورد ڪجي، صلوات سان راحت رسندي آ. محبوب محمد پياري جو، پيو نانء دعا ۾ ساري جو. محبوب محمد پياري جو، پيو نانء دعا ۾ ساري جو. جا شيء به گهري ٻانهو رب کان، جا شيء به گهري ٻانهو رب کان، مالڪ جي ڪرم سان ملندي آ. الله جي رحمت پڙهندڙ تي پئي بارش وانگي وسندي آ. صلوات سونهاري ورد ڪجي، صلوات سان راحت رسندي آ. جيڪو چاهي نبيء جي زيارت ٿئي، محشر ۾ نصيب شفاعت ٿئي. جيڪو چاهي نبيء جي زيارت ٿئي، محشر ۾ نصيب شفاعت ٿئي. سو پڙهندو رهي صلوات سدا، سو پڙهندو رهي صلوات سدا. هيء پاڪ پرينء وٽ پڄندي آ. الله جي رحمت پڙهندڙ تي پئي بارش وانگي وسندي آ. صلوات سونهاري ورد ڪجي، صلوات سان راحت رسندي آ. ٿو زبير ٿي. ٿئي راضي پرور، ٿو بخت دنيا ۾ ٿئي برتر، ٿو زبير ٿئي راضي پرور، ٿو بخت دنيا ۾ ٿئي برتر، هن ورد جي برڪت سان ابڙا، هن ورد جي برڪت سان ابڙا، اخريٰ به ڀلي ٿي پوندي آ. الله جي رحمت پڙهندڙ تي پئي بارش وانگي وسندي آ. صلوات سونهاري ورد ڪجي، صلوات سان راحت رسندي آ.